Bonjour tout le monde, comment allez-vous? J'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons reconnaître la phrase déclarative. Qu'est-ce qu'une phrase déclarative et comment la reconnaître? Suivez-moi s'il vous plaît. La phrase déclarative أو الجملة الإخبارية. La phrase déclarative هي الجملة الإخبارية أو الجملة التصريحية. À quoi sert la phrase déclarative؟ يعني لماذا تستخدم الجملة الإخبارية أو ما هي الجملة الإخبارية؟ La phrase déclarative sert à donner une information sur une situation. يعني الجملة الإخبارية تستخدم لإعطاء معلومات عن حالة أو عن شيء ما. مثلا فاطمة commence son année scolaire avec de bonnes notes. يعني من خلال هذه الجملة كنلاحظوا باللي عطاتنا معلومات عن فاطمة بأنها بدات العام الدراسي ديالها بنقط جيدة. La phrase déclarative permet de donner une opinion. Qu'est-ce que ça veut dire opinion؟ هي الرأي أو وجهة نظر. يعني الجملة الإخبارية كتسمح أن تسمح لنا أو يعني نقوموا بإعطاء الرأي ديالنا أو وجهة النظر ديالنا. Par exemple, j'adore la musique marocaine. أنا أحب الموسيقى المغربية. يعني هنا أنا أعطيت الرأي ديالي أو وجهة النظر ديالي حول الموسيقى المغربية. La phrase déclarative permet aussi de raconter un événement déclarer quelque chose. يعني الجملة الإخبارية كتسمح أيضا بالتحدث يعني أنك تتحدث على شي حدث وقع أو أنك تتحدث على شي قصة أو لا تشرح فكرة أو déclarer quelque chose أو لا تصرح بشيء ما. Par exemple, je vais à l'école chaque jour à vélo. يعني أذهب إلى المدرسة كل يوم بالدراجة. هنا تصريح بشيء ما يعني أنا كنمشي للمدرسة كل نهار بالدراجة. الجملة الإخبارية يعني كتسمح لنا بإعطاء معلومات عن شيء ما أو التحدث عن قصة أو التحدث عن حدث ما وقع أو تصرح بشيء ما أو تعطي الرأي ديالك أو الوجهة النظر ديالك حول شيء ما. هذه هي الجملة الإخبارية. Connaître une phrase déclarative. كيف نتعرف على الجملة الإخبارية؟ La phrase déclarative commence par une majuscule et se termine par un point ou 3 points de suspension. يعني الجملة الإخبارية كتبتدأ بالماجيسكول بداك الحرف الكبير وكتنتهي بنقطة أو ب3 نقاط متتابعة. مثلا أمينة range sa chambre. Il y a une majuscule et se termine par un point. Sa maman lui a acheté les livres, les stylos, des crayons. Il y a encore une majuscule et se termine par 3 points de suspension. يعني الجملة كتبتدأ بالماجيسكول وكتنتهي بنقطة أو ب3 نقاط متتابعة. La phrase déclarative comporte un ou plusieurs verbes conjugués. يعني الجملة الإخبارية جملة واحدة إما كتلقى فيها فعل واحد إما كتلقى فيها عدة أفعال في جملة واحدة. مثلا أمينة range sa chambre. Il y a un seul verbe. Les élèves sortent de la classe, vont en rang jusqu'au portail et montent dans le bus. Cette phrase comporte plusieurs verbes. 1, 2, 3 sortent, vont, montent. يعني الجملة الإخبارية هذه كتشمل 3 ديال الأفعال في جملة واحدة. يعني إما تلقى فعل واحد par exemple أمينة range sa chambre أو تلقى عدة أفعال في جملة واحدة. C'est clair؟ Déclarative peut être à la forme affirmative. تقدر تكون جملة عادية إيجابية. مثلا il écrit bien, je regarde les feuilles tomber. وتقدر تكون لا phrase déclarative à la forme négative. تقدر تكون منفية باستعمال ne pas. مثلا je ne l'ai pas vu ce matin. Nabil n'est pas en retard.
يعني جملة منفية استعملنا نو با، أو نقدر نستعملو نو بلو، نو غيان، نو جامي. يعني جملة كتكون منفية حتى هي فراز ديكلاراتيف. باختصار أن الفراز ديكلاراتيف أو الجملة الإخبارية كتسمح لنا أننا نعطيو معلومات على شيء ما، أو نتحدثوا على شي حدث أو قصة، أو نصرحوا مثلا بشيء ما وقع، أو نشرحوا فكرة، أو نعطيو الرأي ديالنا. فراز ديكلاراتيف كتبتدأ دائما بماجيسكول وكتنتهي بنقطة أو 3 بوين دو سسبونسيون، يعني النقاط المتتابعة. والجملة الإخبارية إما كيكون فيها فعل أو عدة أفعال. والجملة الإخبارية تقدر تكون عادية وتقدر تكون منفية. هذا كان درسنا اليوم. نتمنى يكون الشرح مبسط وكافي ووافي، ونتمنى ايضا تكونوا استفدتوا من هذا الفيديو. وما تنسوش الاشتراك في القناة وتفعيل زر الجرس باش يوصلكم دائما الجديد. شكرا للمشاهدة، والى اللقاء في الفيديو القادم ان شاء الله.